سلام كمي توعلو زخبركم تعزبت فنوى اير تي في نلوم قدام 23 قنبت فرق معلتن فرقان استدالو وزينا ومسنادو حيزنا لكم قريبنا لنا فلما قن حبريتا لنا بمغنيات صباح سنبت 24 قنبت تبعيلو زوعل عيد الفطر المبارك سوني 25 قنبت حزباو بعل مخانو نحبر روحس عيد الفطرن بعل ناصنتنا تمنخو قند نتا زينا بمقدام علتاو زينا زغربلكم ارسيما صبرمي مراحتي فدرشن سويس شويدن سريلانكان كرواتيان باقاتن بعنا صنت نيوهانا ملغت سديدهم بيت صحفة إفتاء الإسلام وقديات إيرترا بمغنيات مئتاو عيد الفطر مغلط صوتيهم أوشتن وطعان زنبرو زيقاتات نوغاناتهم حدقات كفليت كراي قزا غيرهم هاقرات دوب أمريكا كندما أكل لبدا كورونا فيروس كوينن مهلاون تقليتهم منقص بريطانيا نابت هاجر زاعتو جياشاي نعصر 4 معلتات كوشب زقدت حق أوطيو باكستان بزقات محارقة مبلغ نفاريت بوحدو 9 من 7 موتهم زرزر زينا مراحتي فدرشن سويس شويدن ريبابليك سريلانكان ريبابليك كرواتيان باقات امتن بالمبل 29 عامت ناصنت ايرترا نام منقسن حزبن ايرترا نا يوهانا ملغت سديدام بريزيدنت فدرشن سويس سيمونتا سوماروغا نقول شويدن كارل غوستاف بريزيدنت ريبابليك سريلانكا غوتابايا راجاپاكسان بريزيدنت كرواتيا زوران ميلانوفيتشن املغتم بسمومن بسم حزبتاتومن يوهانا دحر مبال نبريزيدنت إسياس أفورقي ملوطعنا نيرتران حزبان دما سلامن بلصقنان تمنيام اتم مراحتي اسعيبهم حونتاوي زمدنا هاجراتهم مس ايرتران ممعبالن كلتاوي متحققاز نمعزازن زلوهم دليت قليصام بيت صحفة إفتاء إسلاماو قديات إيرترا بمغنيات متاو عيد الفطر المبارك آمنت كختلو وزلوهم حقتاتن أقباباتن زملكت مغلطي أوطيهم أكاير سرح مفتي إيرتران وانا صحفي لعلواي بايتو إفتاء إسلاماو قديات إيرترا الشيخ سالم إبراهيم المختار أبزهبو مغلطي نايلو معامد كبر عيد الفطر أبزي نبركو نسات كوينا نقبلو سلازلنا بزعب حقتات عيد حبريتا مهاب قديتا مخانو بمتكاس نحكمي صلاة العيدن أقباباتن تكبيران زكاة الفطرن زملكت زرزر مبرهي هبام شخص سالم عم مغلطيوم متخاب ان حدقا ملكفت حمام كورونا فيروس لزقالع نايلو معمد صلاة العيد ام يدا خونه كالو كفوت بوتان مساجدن جوامعن كسجد كم زي كونه بمحبار مسلو كنتات لبدا هيوت معقاب لعل كل سلاز سرع كن محجي ام معلت عيد زغبر معيادن مبصصحن سلاز ترفنا قريتا خصمعنا خم زي غبا تقيسوم مصحاز وص ممرحيتات صعبيناتو ازيو حدقنيا سلاز خونه زمننا زفطرو تكنولوجي مرخخبيتات تطقيمنا يوهانا نخنقلص كم زكال أبراهام أما داتا حقوس عيد ملو زخون ناب كل جزان سبن كبتح كل تراي كم زخون الزحبر الشيخ سالم نزخت ما تنتقوماتنا أداونا كنزرق حلو من كن حق زومن دحر من لباو نايلو معمت عيد مسمى بال 29 عامت بعلنا سنة إيرترا بحدث لزوا على درب حقوس كم زقبرو بمتكاس نملا حزب إيرترا مريح نوتن كمون نحيلتات من كل خال إيرترا سنة من نيتهم قليتهم زخبركم تخاتلتي ملو تحستو مغلط بيت صحفة إفتاء إسلاماو قديات إيرترا تحر زينا كقربيهم ناب كال زينا مسن سجر أوشتن وزان زنبرون أبستفلاليا كتماتاتن حوست كتماتاتن إيرترا أبايت زوننون زيغاتات نوغناتهم حدقات كفليت كراي أبايت غيرهم نستو هذا زينا وتصبصب سامسوم هايله كقربيهم كاب إمباسي إيرترا بهولاند بمسرد زبصحنا حبريتا نبار كتما أوتريخت أتو تادسة تولدي أبس مرا كباب عداق عربي أبزركب جزءون زلو تخاريتي ناي سلسة ورحي أو كتما زاندفورت تنبر سدرابيت أو كتما سمرا كباب مايتمناي أبزركب جزءان استخاريا حمش سدرابيتات نناي كل تورحي أو كتما هيلبرسوم تنبر سدرا أو كتما سمرا كبابي سامبل بإندابون دابز فلت كبابي أبزركب جزءان زلو تخاريتي ناي سلسة ورحي سدرابيتات يوهانس قبر أملاها ببراديزو أبزركب جزء نزلو كل تخاريتي ناي كل تورحي نباريت كتما روتردام سدرابيت نفسيهر ممهر ستيفانوس سولومون دما أب إشمانوغس لعلاي أبزركب جزءان زلو تخاريتي نشوعات ورحي كفليت كراي حديقة ملوم زغمزيلم كلهم محبركم كتما أمر سبورت حد شحيرو أب كتما أمستل بين التركب بيت كريستيان دبر سلام مدهاني
ዓለም ድማ 1500 ኔሮ ንምስሳን ማዕከን መኸተ ኮቪድ-19 ተወፊዮም ብዘይካዚ ብመሰረት ሓበሬታ ምምሕዳር ንዞባ ጎዳይፍ ኣብ ቤልጅየም እትነብር ስድራ ቤት አቶ ተስፋይ ተኽለ ንሸሞንተ ተኻረይቲ ተቐማጢት ዓዲ እንግሊዝ ወይዘሮ አረጋሽ ገብረ ማርያም ንኽልተ ተኻረይቲ ነባሪት ጅዳ ስድራ ቤት አቶ ሃብታይ ትኩ ንኽልተ ተኻረይቲ ኣብ ኢጣልያ እትቕመጥ ወይዘሮ ለምለም ዮሐንስ ንሓደ ተኻራይ ነባረ አሜሪካ ስድራ ቤት አቶ ወልደ ማርያም ስዩም ድማ ንሓደ ተኻራይ ነናይ ክልተ ወርሒ ተቐማጦ ሆላንድ አቶ ስዩም ሰሎሞን ንሰለስተ ተኻረይቲ ኣብ ስዊዘርላንድ እትቕመጥ ስድራ ቤት አቶ ስባህቱ ሰሎሞን ከዓ ንሰለስተ ተኻረይቲ ነናይ ሓደ ወርሒ ክፍሊት ክራይ ሓዲጎምሎም ኣብ ዞባ ኣኽርያ ድማ ቃልያ ኣሕመድ ን10 ተኻረይቲ አቶ ቴድሮስ አረጋይ ንሓደ ተኻራይ አቶ ወልደ ሓድሽ ን4 ተኻረይቲ ሌተናል ኮሎኔል አፈወርቂ ተድላ ን4 ተኻረይቲ አቶ ብርሃነ አስረሰሀይ ን4 ተኻረይቲ አቶ በረኸት መንግስ ን4 ተኻረይቲ ስድራ ቤት ነፍሲሄር ዓለም አስፋሃ ን4 ተኻረይቲ ስድራ ቤት ስውዕ ሕደጎ ገብረ ስላሴ ን14 ተኻረይቲ ድሃብ ፍስሓ ን2 ተኻረይቲ ግደይ ኣርአያ ከዓ ንሓደ ተኻራይ ነናይ 2 ወርሒ አቶ ምሕረተኣብ መንግስ ን2 ተኻረይቲ አቶ ወልደ ትንሳኤ ገብረ ክርስቶስ ን6 ተኻረይቲ አቶ ምሕረተኣብ ንጋሲ ን2 ተኻረይቲ አቶ ይስሐቅ ቀሺ ሓጎስ ን8 ተኻረይቲ አቶ ተኪ ኣርአያ ን4 ተኻረይቲ አቶ ብርሃነ ተስፉ ን4 ተኻረይቲ አቶ ፍጹም ተኽለ ን2 ተኻረይቲ ጽገረዳ ተስፋ ዝግ ድማ ብተመሳሳሊ ን2 ተኻረይቲ ነናይ ወርሒ ካብ ክራይ ናጻ ገይሮሞም ኣብዚ ቅንያት እዚ ኣብ ንጥፈታት ወለንታዊ ልግሲ ደም ዘተባብዕ ተበግሶታት ይውሰድ ከም ዘሎ ካብ ሃገራዊ ባንክ ደም ዝተረኽበ ሓበሬታ የንጽር እቲ ባንክ ንዝገለጸ ኣባላት ጥዕናዊ ማእከል ሃገር ባዮሞለኪላር ብምኽንያት ጽምብል መበል 29 ዓመት ናጽነት ኤርትራ ትማልዕ 22 ጉንበት ወለንታዊ ልግሲ ደም ኣብ ዝገበረሉ እዋን እዩ እቶም ደም ዝለገሱ ኣባላት ኣብ ዝሃበ ርኢቶ ኣብዚ ብሰንኪ ሕማም ኮሮና ቫይረስ ሰብ ኣብ ቤቱ ተሓይብሉ ዘሎ እዋን ሃገራዊ ባንክ ደም ንምስሳን ነቲ ተበግሶ ከም ዝወሰዱ ሓቢሮም ካብ ፈለማ ወርሒ ጉንበት ጀሚሩ ከም ዝሰረቱ ንጥፈታት ልግሲ ደም ይካየድ ከም ዘሎ ዝገልጽ ሃገራዊ ማሕበር ወለንታዊን ለገስቲ ደም ኤርትራ ሰራሕተኛታት ሚኒስትሪ ንግድን ኢንዱስትሪን ሰራሕተኛታት ሆስፒታል ሓሊበት ተማሃሮ ነርስ ጊንዳዕ ሰራሕተኛታት ኩባንያ ህንፃ ሳዋን ባድመን ማሕበር ጋንታ ጥዕና ገጀረት ጉጅለ ባህሊ ራእይ ደያኑ ስፖርታዊ ንጥፈታት ሓይልታት ምክልኻል ኤርትራን ካልኦትን ብውልቅን ብጉጅለን ንዝለገስዎ ከም ኣብነት ይጠቅስ زغبركم تعذبتنا زغطل زينا وطايون مكتالكم دقيمة بخبر أدم بدرجة عالم تغلال قطر بكورونا فيروس زتلفو لعل 5.3 مليون قطر زموت دما لعل 340 شح كم زبصحه ابز قال حلو زلو هاغرا دوب امريكا قند ماكل نايت لبدا كوينن مهلاون تغليصم از تحبره برازيل ابز حلف 24 ساعات مز تمزغبه لعل 22 شح حدش ملكفتي تغلال قطر زتلفو ناب لعل 331 شح ابز عرغليوم متن موتون مستناي زحلف 24 ساعات لعل 1 شح ناب لعل 21 شح عرغلهم بزي دما برازيل نامريكا سعيبا كاليت زلعل متن لبدا كورونا فيروس تمزغب لهاجر كوينالام اب روسياون ابز حلف 24 ساعات اسات 9 حدش ملكفت بمزغابو تغلال بكورونا فيروس نايسلو فقصري ناب لعل 330 شح كبيللام اب امريكا دما مستي ابز حلف 24 ساعات زتمزغبه لعل 24 شح حدش ملكفتي تغلال قصر زتلفون ب 1 مليون 645 شح كبيللام قصر موتاتون ب 1300 بموسخ لعل 97 شح بتحلام بمسرت عنا وصبصبات ابتن قند ماكل لبدا كوينن زلو هاغرا دوب امريكا بتغلال لعل 578 شح كم تلفو خرغاغصن كله لعل 29 شح دما مويتم اللهم بانصار نايزي اب تشاينا لبدا كورونا فيروس كاب زخصت نفلما اوان اب زحلف 24 ساعات حدش ملكفت 5 تمزغبه يغاوحلهم ملكفتي كورونا فيروس اب زوان اب 213 هاغراتن غزاتاتن تمزغيبو خم زلو زحبرو صبصبات نممكاتو زخل مدهانيت يخون كتابت اب زحصره مز زي معبل زوردو سباوي كسارات بتعاصفك زايد كم زخونيم كيلها طعنا بتدغاغامي زطنقول زلو
መንግስቲ ብሪጣንያ ከም ኣካል ናይ ለበዳ ኮሮና ቫይረስ ንምቁፅፃር ዝወስዶ ዘሎ ማሕበረ ቁጠባዊ ስጉምትታት ካብ ዝመጽእ ሰነ ጀሚሩ ዝኾነ ናብቲ ሃገር ዝኣቱ ገያሻይ ን14 መዓልታት ወለንታዊ ውሸባ ክካየድ ዘገድድ ሕጊ ኣውፅኦም። ሚኒስትር ውሽጣዊ ጉዳያት ብሪጣንያ ብ22 ግንቦት ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ሕጊ ንኹሉ ካብ ግዳም ዝመጽእ እንተላይ ዜጋታት ብሪጣንያ ከም ዝምልከት ብምንጻር ኣብ ልዕሊ ነቲ ሕጊ ዝጠሓሰ ተሪር ስጉምቲ ክውሰድ ምዃኑ ኣፍሊጡሎም። እቲ ሚኒስትር ወሲኹ ኣብ እዋን ዝተኸሲቱ ዘሎ ለበዳ ኮሮና ቫይረስ ብዝለዓለ መጠን ኣብ ትሕቲ ምቁፅፃር ኣትዩ እኳ እንተሎ ካብ ግዳም ብዝመጽእ ሓድሽ መልከፍቲ ደግሲ ከየጋጥም ዝካየድ ንጥፈታት ክሕይል ግድነታዊ ከም ዝኾነ ኣነፂሩሎም። ብሪጣንያ ዘይከም ካልኦት በቲ ለበዳ ብኸቢድ ተጸልየን ዝርከባ ሃገራት ኤውሮጳ ዶባት ናይ ምዕፃውን ጽኑዕ ናይ ምንቅስቓስ እግድሃትን ከም ዘየተግበረት እዩ ዝግለጽ። እዚ መንግስቲ ብሪጣንያ ዘተኣታተወ ሓድሽ ሕጊ በተን ምፍኻስ ማሕበረ ቁጠባዊ እግድሃት ዘካይዳ ዘለዋ ሃገራት ኤውሮጳ ተቐባልነት ከም ዘይረኸበ እዩ ዝግለጽ ዘሎ። ሓያሎ ሃገራት ኤውሮጳ ቀንዲ ምንጭ ቁጠበአን ዝኾነ ጽላት ቱሪዝም ንምብርባር ካብ ዝመጽእ ወርሒ ሰነ ዶባተን ንዜጋታት ካልኦት ሃገራት ኤውሮጳ ክፉት ክገብርኦ ወጢነን ምህላወን ይፍለጥ። تمال 22 ግንቦት ኣብ ከተማ ካራቺ ፓኪስታን ኣብ ልዕሊ መንበረ ኣባይቲ ወዲቓ ኣብ ዝተሓምሸት ነፋሪት ካብ ዝነበሩ 91 ተሳፈርትን 8 ሰራሕተኛታትን እቶም 97 ከም ዝሞቱ ማዕከናት ዜና ቃሊሐን። ብመሰረት ሰመዝ ሲቪላዊ ድሕነት ፓኪስታን ክልተ ሰባት ካብቲ ሓደጋ ብሂወት ድሒኖም ኣለዉ። እታ ብጠቕላላ 99 ሰባት ኣሳፊራ ካብ ከተማ ላሆር ዝተበገሰት ነፋሪት ኣብ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ካራቺ ክትዓልብ ክትብል ብዘጋጠማ ቴክኒካዊ ፀገም ነቲ ሓደጋ ከም እተቃልዐት እዩ ዝግለጽ ዘሎ። እታ ነፋሪት ህዝቢ ብብዝሒ ኣብ ዝርከበሉ ከባቢታት ከተማ ካራቺ ብምውዳቓ 11 ሰባት ከም ዝቆሰሉ ሰመዝ ጥዕና ፓኪስታን ሓቢሮም። ለበዳ ኮሮና ቫይረስ ንምቁፅፃር በረራታት ኣቋሪፃ ዝጸንሐት ፓኪስታን ካብ ዝሓለፈ ሰሙን ውሽጣዊ በረራ ብኸፊል ክካየድ ከም ዘፍቀደት ይፍለጥ። ቀዳማይ ሚኒስትር ፓኪስታን ዕምራን ኻን ኣብ ዝሃቦ መግለጺ በቲ ሓደጋ ዝተሰምዖ ሓዘን ብምግላጽ ተመሳሳሊ ሓደጋታት ከይክሰት ንምክልኻል ኣብ ልዕሊተን በረራታት ኣቋሪፀን ዝጸንሐ ነፈርቲ ጥቡቕ ምክትታል ክካየድ ትእዛዝ ኣመሓላሊፉሎም። ኣሜሪካ ክፉት ክለ ኣየር ክህልወን ካብ ዝተሰማምዓ ኣባል ሃገራት ክትስሕብ ምዃና ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ሓቢሮም። ፕረዚደንት ትራምፕ ነዚ ዝገለጸ ኣብቲ ውዕል ካብ ዝፈረማ ሃገራት ዝኾነት ሩስያ ብተደጋጋሚ ትጥሕሶ ከም ዘላ ብምውቃስ እዩ። ይኹን እምበር ፕረዚደንት ትራምፕ እቲ ናይ ምስሓብ ውጥን መዓስ ከም ዝትግበር ኣይነፀረን ዘሎም። ካብ 2002 ብወግዒ ክስራሓሉ ዝጀመረን 35 ኣባል ሃገራት ዘጠቓልልን ውዕል ክፉት ክለ ኣየር ነፍሲ ወከፍ ኣባል ሃገር ክለ ኣየራ ንዘይ ወተሃደራዊ ኮለላ ነፃ ክትገብር ዘፍቅድ እዩ። እቲ ውዕል ኣካል ቁፅፅር ምምዕባልን ምፍራይን ኣፅዋር ምዃኑ ዝሕብሩ ፀብፃባት ኣሜሪካ ክትስሕብ ምውሳና ኣብ መንጎ ሩስያን ንዘሎ ውድድር ምምዕባል ኣፅዋር ከንህሮ ከም ዝኽእል የርድኡ። ኣሜሪካን ሩስያን ንዘይ ምፍራይ ናይ ማእከላይ ርሕቀት ሚሳይል ብዝምልከት ኣብ 1987 ዝኸተመ ውዕል ዝሓለፈ ዓመት ከም ዘፍረስኦ ኣይርስዓን። ኣሜሪካ ኣቐዲማ ካብ ስምምዕ ክሊማዊ ለውጢ ከምኡውን ካብ ኑክሌሳዊ ስምምዕ ኢራን ከም ዝሰሓበት ኣይርስዓን። ናይ መወዳእታ ዜና እስራኤል ንምዕራባዊ ገማገም ናብ ልኡላዊ ግዛእታ ንምፅንባር እትወስዶ ስጉምቲ ንመላእ ዞባ ማእከላይ ምብራቕ ኣብ ሓደጋ ከእትወ ከም ዝኽእል ሩስያ ኣጠንቂቓ። እቲ መደብ ኣብ መንጎ እስራኤልን ርእሰ ምምሕዳር ፍልስጤምን ዝጸንሐ ወተሃደራዊ ወጥሪ ብምዕራግ ሰላማዊ ፍታሕ ዘርሕቕ ምዃኑ እቲ ሚኒስትሪ ገሊጹ። ሃገሩ ነቲ ውጥን ብመትከል ከም እትቃወሞ ዝሓበረ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሩስያ ማሕበረሰብ ዓለም ኣብ ልዕሊ እስራኤል ተወሳኺ ፀቕጢ ክገብር ፀዊዕሎም። እስራኤል ንምዕራባዊ ገማገም ናብ ግዛእታ ንምፅንባር እትወስዶ በይናዊ ስጉምቲ ወግዓዊ ኣፍልጦ ከም ዘይህቦ ኤውሮጳ ሕብረት ዝሓለፈ ቀረባ መዓልታት ምሕባሩ ይዝከር። ኣሜሪካ ዝሓለፈ ቀረባ ኣዋርሒ ዘውፃቶ ውጥን ሰላም ማእከላይ ምብራቕ እስራኤል ንምዕራባዊ ገማግምን ሕሉም ዮርዳኖስን ናብ ልኡላዊ ግዛእታ ንምፅንባር ዘፍቅድ ምዃኑ ይፍለጥ። እንተኾነ ግና እቲ ውጥን ሰላም ካብ ማሕበረሰብ ዓለም ብሓፈሻ ርእሰ ምምሕዳር ፍልስጤም ድማ ብፍላይ ተሪር ተቃውሞ ይገጥሞ ከም ዘሎ ፀብፃባት ይጠቕሱ። ዝኸበርኩም ተዓዘብትና ንሳዕ ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብ ተዛዚምሎ ርሑስ ዒድን ቅንያት ናጽነትን እናተመንኹም ዝተሩፍ መደባት ኤርቲቪ ሓድገኩም ብወገነይ ብሩኽ መዓልቲ